بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا ئىلىم ھەققىدىكى كىتابنى داۋام ئېتىۋاتىمىز. بۈگۈنكى بابتا ئىمامنىڭ دەيدۇ، ئاياللارغا نەسىھەت قىلىشى ۋە ئۇلارغا ئىلىم ئۆگىتىشى، تەلىم-تەربىيە قىلىش ھەققىدە دەيدۇ. ئىمام دېگەن بۇ يەردە ئەمدى بىر ئۈممەتكە بىر مەنىۋى رەھبەر سۈپىتىدىكى كىشىلەرگە قارىتىلغان. ئەمدى بۈگۈنكى باب بىلەن تۈنۈگۈنكى بابنىڭكى مۇناسىۋىتى نېمە دېگەن ۋاقتىدا، يۇقىرىدىكى بابلاردا، مەسىلەن، ئائىلە قۇل دېدەكلىرى، ئائىلىۋى ئىلىم ئۆگىتىش، تەلىم-تەربىيەنى مەقسەت قىلىنغان. ئەمما بۈگۈنكى ماۋۇ ھەدىستە ئاياللارغا مۇتلەق ھالەتتە ئوچۇق بىر ئومۇمىي بىر دەرس قىلىش، ئىلىم ئۆگىتىش، ئاياللارنىمۇ ساۋاتسىز قويماسلىق ھەققىدىكى باغلىنىشى بار. ماۋۇ ئاممىۋىراق، ئاۋۇ خاسراق تۈسكە ئىگە. 98-نومۇرلۇق بۇ ھەدىستە بىزگە سۇلايمان ئىبن ھەرب ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى، دەيدۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ. بۇ كىشىنىڭ ھاياتى ئۆتتى. بۇ كىشى دەيدۇ، بىزگە شۇئبە ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى، دەيدۇ. شۇئبە ئىبن ھەججاج. بۇ كىشى دەيدۇ، ئەييۇبتىن، ئەييۇب سېختىيانى، بۇ كىشىنىڭ تەرجىمىھالىمۇ ئۆتتى. بۇ كىشى دەيدۇ، مەن ئەتانىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم، دەيدۇ. ئەمدى ئەتا دېگەن كىشى ئەتا ئىبن ئەبى راباھ ئىسمى بىلەن مەشھۇر. ھىجرىيە 27-يىلى تۇغۇلغان. ھەزرىتى ئوسمان ئىبن ئەففاننىڭكى دەۋرىدە. ئۆزى قارا بىر قۇل ئائىلىسىدىن كېلىپ چىققان. ئۆزى ناھايىتى كۆرۈمسىز، توكا، پالەچ، پاناق ئادەم. ئاخىرقى ئۆمۈرلىرىدە ھەتتا قارىغۇ بولاپ قالغان، ئەما. ئەمما بۇ ئادەم مۇشۇ ئىلىمدە دەۋر سۈرگەن ئەينى ۋاقتىدا، مەككىدە. ئۇستازلىرى ناھايىتى بىر-بىرىدىن خىل، كۆپىنچە ساھابىلار، مەسىلەن، ھەزرىتى ئائىشە، ئۇممۇ سەلىمە، ئۇممۇ ھانى، ئەبى ھۇرەيرە، ئابدۇللا ئىبن ئابباس، ھەكىم ئىبن ھىزام، سەفۋان ئىبن ئۇمەييە، ئابدۇللا ئىبن زۇبەير قاتارلىقلار. نەچچە ساھابىلار بۇ كىشىنىڭ ئۇستازى بولدى. ھەتتا مۇشۇ ھەتتا 200دەك ساھابە بىلەن مەن ئۇچراشقان ئىدىم، دەپ شۇنداق دېگەن بۇ ئادەم. بۇ كىشىنىڭ شاگىرتلىرىمۇ بەك كۆپ. مەسىلەن، ئىمام ئەۋزائىي دەيمىز، ئىبن ئىسھاقلار، مەسىلەن، ئەمەش، ئەييۇب سىختىيانى دەيمىز، مالىك ئىبن دىنار، مۇجاھىد دەيمىز. مۇشۇلار ناھايىتى بۇ ئادەمنىڭكى خىل ئىلغار شاگىرتلىرى قاتارىدىن بولدى. ھەتتا ئىمام ئەبۇ ھەنىپە رەھمەتۇللاھى ئەلەيھى بىلەن مەككىدە بولۇپ ئۇچراشقان. ئۆزى شۇ زاماندىكى داڭلىق بۈيۈك زاھىدلاردىن ھەم ئالىملاردىن بولىدۇ. 20 يىلچە مەسچىتنى ئۆزىنىڭ شۇ مېھمانخانىسىدا قىلىۋالغان دەيدۇ بۇ ئادەمنى. ئاشۇ يەردە يېتىپ قوپاپ ئىبادەت قىلىدىغان جاي قىلىۋالغان. ھەم ئۇنىڭدىن باشقا ھاياتىدا 70 قېتىم ھەج قىلغان. 70 قېتىم ھەج قىلغان. بۇ ئادەم مۇشۇ ئوقۇغاننىڭ، بىلگەننىڭكى پەزىلىتى بىلەن ئەينى دەۋردىكى ئۇمەۋى خاندانلىقلار دەۋرىدە مۇشۇ خەلىپىلەرنىڭكى ياخشى كۈتۈشىگە ئېرىشكەن. شۇلار بىر نەرسە سورىغىن دېسىمۇ، بۇلار مېنىڭ ھاجىتىم يوق، سەن مۇسۇلمانلارنىڭ ئىشلىرىغا، ھەرەمنىڭ ئىشلىرىغا، دۆلەتنىڭ ئىشلىرىغا سەن مەشغۇل بول، شۇلارغا كۆڭۈل بۆل، خەلقنىڭ تۇرمۇشىغا كۆڭۈل بۆل دېگەندەك نەسىھەتلەرنى قىلىپ، دادىل ئۆزىنىڭ ئىپادىسىنى بىلدۈرۈپ كەلگەن. ئۆزىنىڭ دائىملىق خىسلەتلىرىدە ناھايىتى جىمغۇر. خۇددى بىر ئىشنى باشقىلار گەپ قىلىۋاتقان بولسا، شۇنى قوللاۋاتقاندەك چۈشەنچىگە بېرىپ قويىدۇ. بۇ يەردىكى جىمغۇرلۇق، تەمكىنلىك، ئېغىر بېسىقلىق، ھەقىقىي ئەقىللىق، زەكىي ئالىملاردا بولىدىغان سۈپەتلەر بۇ. تەپسىر ئىلمىغا، مۇشۇ ھەج ئىلىملىرىغا ناھايىتى مەشھۇر. ئۆلىمالار بۇ كىشىگە ناھايىتى كۆپ ياخشى باھالارنى بەرگەن، ئىشەنچلىك دېگەندەك باھالار يېغىپ كەتكەن ئۆلىمالار تەرىپىدىن. 115-يىلى ھىجرىيە، 88 يېشىدا مەككىدە ئۆلۈپ كەتكەن. ئەمدى مۇشۇ زات ئابدۇللا ئىبن ئابباستىن مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم دەيدۇ. ئۇستازى ئابدۇللا ئىبن ئابباس. ئابدۇللا ئىبن ئابباس دەيدۇ، گۇۋاھلىق بېرىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دەيدۇ. ياكى ئەتا دېدى، مەن ئابدۇللا ئىبن ئابباسقا گۇۋاھلىق بېرىمەن دەيدۇ. بۇ ئىككى، مۇشۇ يەردە بىر شەكلىك بار. ئاتا ئابدۇللا ئىبن ئابباسقا گۇۋاھلىق بېرىۋاتامدۇ ياكى ئابدۇللا ئىبن ئابباس پەيغەمبىرىمىزگە گۇۋاھلىق بېرىۋاتامدۇ؟ مۇشۇ گەپنى دېگەنلىكىگە. مۇھىمى، مۇشۇ ئەھۋال يۈز بەرگەن، مۇشۇ گۇۋاھلىق بېرىش ئارقىلىق مۇشۇ ئىشنىڭ ئەمەلىي بولغانلىقىنى بەكرەك تەكىتلىمەكچى بۇلار. ھەقىقەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر بىلال بىلەن بىرگە چىقتى دەيدۇ. بەلكىم بۇ. ئەسلى بۇ يەردىكى چىقىش بىلال بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېيت كۈنى، روزا ھېيت كۈنى ئاياللارنىڭ قېشىغا بارغان. ئەمەلىيەتتە پەيغەمبىرىمىز ھېيتتا، مەسىلەن، خۇتبە سۆزلەيدۇ. ھازىرقى پەيغەمبەر مەسچىتىنىڭكى مۇشۇ غەربىي تەرەپتە، غەربىي جەنۇبىي تەرەپتە بىر ئورۇن بار. مۇشۇ پەيغەمبىرىمىز ھېيت نامىزى ئوقۇيدىغان مەخسۇس جاي. ھازىرغىچە ئۇ يەر تارىخ سۈپىتىدە ساقلىنىپ قالغانلىق. شۇ ئورۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېيت نامىزى ئوقۇپ بېرىدۇ. ھېيت نامىزىدىن كېيىن مۇسۇلمانلارغا ۋەدە سۆز قىلىدۇ پەيغەمبىرىمىز. ئەرلەرگە سۆزى قىلىپ، ئاياللارغا رەسۇلۇللانىڭ سۆزى يېتىپ بارمىدى، ئۇلىشالمىدى. ۋاقىتتا ھازىرقىدەك مىكروفونلار يوق. شۇنىڭ بىلەن ئەرلەرگە سۆزنى قىلىپ بولغاندىن كېيىن، ئەرلەرنىڭ سېپىدىن ئارىلاپ، بىلالنى ئېلىپ، ئاياللار تەرىپىگە باردى. ئاياللار تەرىپىگە بېرىپ، روزا ھېيت كۈنى ئۇلارغا مەخسۇس، ئاياللارغا جەننەت، دەۋزەخ توغرىسىدا، ئۇنىڭدىن باشقا ئاياللارغا مۇناسىۋەتلىك تۈرلۈك ئىلىم جەھەتتە رەسۇلۇللا ئۇلارغا سۆز قىلىپ بەردى شۇ جەرياندا. بۇلار ئەمدى ئاڭلىيالمىدىمىكىن دېگەن ئويدا بولۇپ، ئۇلارغا خاس پەيغەمبىرىمىز سۆز قىلىپ بېرىۋاتىدۇ. ئۇلارنى ئەمدى شۇ سۆزنى قىلىپ بولغاندىن كېيىن، گەپ ئاخىرىدا ئۇلارنى ئەمدى سەدىقات قىلىشقا بۇيرۇدى ئەمدى ئاياللارنى. بۇ ئەمدى بۇ سەدىقات قىلىشمۇ بىر پەيغەمبىرىمىزنىڭكى شۇلارغا بىر تەلىم-تەربىيە ئۇسلۇبىنى ئۆگىتىۋاتقان بىر تۇرمۇش مىسالى بۇ. بۇ ئەرلەرنىڭلا خاسلىقى ئەمەس دېمەكچىدە، سەدىقات قىلىش. شۇ جەرياندا ئەمدى ئاياللار رەسۇلۇللانىڭكى سۆزىگە ئاۋاز قوشۇپ، ئاياللار ئۆزى بار نەرسىنى قېشىدا سەدىقات قىلىشقا باشلىدى. بەزى ئاياللار، مەسىلەن، ئۆزىنىڭكى ئۈزۈكىنى، بەزىلەر، مەسىلەن، ئۆزىنىڭكى ھالقىسىنى سەدىقات قىلىۋاتىدۇ. بىلال ئۆزىنىڭ كىيىمىنىڭ پېشىنى تۇتۇپ، ئاياللارنىڭ ئالدىدا تۇتۇپ تۇرۇۋاتىدۇ-دە، تاپقاننى، نېمە تاپسا شۇنى كىيىمىگە تاشلاۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇ ۋاقىتلاردا ئىسلام دۆلىتى تېخى يېڭى قۇرۇلغان، مۇھاجىرلارنىڭ ئىچىدە ناھايىتى كەمبەغەللەر كۆپ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە كەمبەغەللەر كۆپ، پەقىر-مىسكىنلەر كۆپ. بۇ دۆلەتنى ئەمدى يېڭى قۇرۇۋاتقان پەيتلەر بولغاندىن كېيىن، دۆلەتنىڭكى ئىقتىسادىي قۇرۇلمىسى ناھايىتى ئاجىز. بۇ ۋاقىتتا خەلقنىڭ، كىشىلەرنىڭكى ئۆزىنىڭ قوللىشىغا بەكمۇ موھتاج. بۇ ئارقىلىق ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر دۆلەت قۇرۇش بولسۇن، مەيلى ئىجتىمائىي تۇرمۇشلاردا بولسۇن، بىر-بىرىنى مۇسۇلمانلارنىڭكى بىر يۆلەنچۈك بولۇش ئىشلىرىنىڭ پەقەت مۇشۇ دىنىي ئېتىقاد بىلەن، دىنىي ئىبادەتلەرلا چەكلىنىپ قالماستىن، ئىسلام دىنى ئىجتىمائىي پاراۋانلىق، بىر-بىرىنى مۇنداق يۆلەش ئۇسلۇبلىرىنىڭمۇ بىر ئىبادەتنىڭ ئىچىدىكى مۇھىم تۈر ئىكەنلىكىنى ئۆگەتمەكچى. ئەمدى ئەبۇ ئابدۇللا دەيدۇ، ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي شۇ. ئۇ ئادەم دەيدۇ، ئىسمائىل مۇنداق دېدى، ئەييۇبتىن، ئەتادىن، ئۇ كىشى ئابدۇللا ئىبن ئابباستىن پەيغەمبىرىمىزگە ئاشۇنداق گۇۋاھلىق بېرىمەن دېگەن ئىدى دېدى. بۇ يەردە ئەمدى شەكسىز رىۋايەت قىلغان. ئۇنداقتا ئابدۇللا ئىبن ئابباس بۇ رەسۇلۇللاغا گۇۋاھلىق بېرىش ئارقىلىق بۇ ئىشنىڭ ئەمەلىي، ھەقىقىي بولغانلىقىنى بەكرەك كۈچلەندۈرمەكچى بۇ يەردە. دېمەك، بۇ ھەدىس بىزگە ناھايىتى نۇرغۇن دەرسلەرنى ئۆگىتىدۇ بۇنىڭدا. بولۇپمۇ ئەمدى ئاياللارنىڭكى پەيغەمبىرىمىزنىڭكى سۆزىگە دەرھال ئېرىمدىن سوراي دەپ كەينى قايلاپ ماڭماستىن، رەسۇلۇللانىڭ ئاۋازىغا، بۇيرۇقىغا، رەسۇلۇللانىڭكى چاقىرىقىغا ئاۋاز قوشقانلىقى خېلى ئادەمنى تەسىرلەندۈرىدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.